هتي بڻا ڪوئي ڪونه، ڇا روبرو وٺيچ وٺيچ لڳي پئي آ. وڏا ڇائين اڄڪلهه اسان کي ڪنا خواب ٿا اچن، ٻيو ڇا؟ ذري گهٽ منهنجون ڇرڪيون ۽ وٺي هلون ٿا اڳتي، ڏسون ڪي ڪو ڪڍون سگريٽ پاڻي يا پيڇا ڪونهن ڇا، هلون صحيح آ. تون به ڇا ويٺا آهيون وندا اجائي پجائي هرمرو، تنهن کان ڀلا ڪنهن کي ٻه ٽي رپيا ڪڍندا اچي، سگريٽ پاڻي پيئندا اچي، ڀنگ پيئندا اچي، هلون ٿا هلا اچي ڪير ڪندو. اٿڻ وڇا ڪونه چي جئي ڦٿي آئون هلڻ ڪونه ٿو چي، ڳالهه ڇتي آ. هلون ٿا وڇ جاتي پڳا اچي وڙي ڪي ڪو ٻه ٽي رپيا ڪڍيا اچي، هلا چيل به اڇان جي وٺجي وئي ٿي. هل هل ملنگ سائين، هل مال هلون ننڍا مال يا هلون ٿا. اڇڙي منهنجا مولا، اڇا يار ڇڪي مئو ڀنگ کان يڪي. پوپري به ڪانه لڀي. ان پوليس واري مولويء کي چيو مون سائينء کي ته اڇا هي پوپري لڀي ڏي، ان تي چڙهي ڪمائينداسين، ٻه ٽي ڪتريون ٻڪريون وڪڻنداسين. اڃا تائين وڃانس ٿو الاء ڪري ڪٿي ملي ته پوء وٺونس. هي ڇا به وٺان جي پيڇا جو وڌائي مون کان ته باقي اڇا جي پوپري اڃا تائين نه لڀي اٿئي. مڇر آگري ڇايو لڀي ڇايو ڇايو ننڍو وڏو پڍڻي يار، ٻيو وري ڇا ڇايو الله ڪري لڀي ڇائي مولوي. هو ڇت يار چايو ڇتو پيو آ، الله ڇائين ڪري خير نه ڇڙي ٿو مان ڇاڻي ٺوڪيان ٿو، چوندو مانس 2000 به ڏنا مين، اڃا تائين منهنجي پوپري نه موٽي آ. گوگري مٿو گوگرو ٿ ڇا لاء چئين خير ڪري الائي وڏو پنڌ ڪري آيو، الائي ڇا الائي ڇا ٽاڪرو ڪٽي آيو، الائي چوري ڪري آيو آهن ته پوليس وارا ڏٺو ته سائين السلام عليڪم. وعليڪم السلام. ميڙي ڇرڪي ڪڍ وهلا ڪي مٿي نه پاڻ پٽي. ڇا لا ڇائين؟ خير الله جو ڪري. ڇا هٿ ٿر ڇڏ مان ساهه نه ٿو ڪڍي مان جهوٽو سڃاتو هوندو ماکي گهڻي قدر سڃاتو آهي، پر هاڻي ٿر 2 منٽ ڇڏ. جا توڙي تان کي 2000 ڏنا مڃي ته منهنجي پوپري تان نه آندي آ. گڏي واري پوليس وارا ياد ڪيو هاڻي. ياد ته ماکي آهي، تو 2000 ڪڏهن ڏنا؟ ڇائين 2000 ڏنا مان. ڪونه ڏنا، ٿر مان جو ساهه نه ٿو ڪڍي، ماکي جهٽڪو هڻ ڏي ٿر. ڇائين مون ڇا ته ڳالهايو؟ ابا هاڻي جهٽڪو هڻ ڏي ته. ڇا جو جهٽڪي يڪي ڇٽا مان هتو هو ڏڇندو ٿو اچان. بس هاڻي ڳالهه ئي اهڙو آهي نه. صحيح آهي، وري ڪهڙو ڳالهه آهي؟ بس يار اهو همراهه ويا ڪهڙو اهو ڀاڄ ڦاڙ ۾ ڪهڙو رهندو آهي در در ۾ جيڪو ڊبو الائي کبو نه ڊبو ڊبو ڇائين ڊبو جيڪو هيئن ڪري رهندو او سائين وي ڇئي ڇنا ته ماج نه. بس اهو ماکي سمجهي ويو، ماکي گاڏي هڻي ويو آهي، بس هاڻي ٿيو اهو. ڪاٿي گاڏي ڇائين؟ بچاء ٿيو نه، ڪاٿان هڻي ويو اٿو گاڏي؟ ڪاٿي گوڏي ۾ دل ۾ هڻي ويو آهي، دل ۾ دل ۾ ڇئين دل ۾ هڻي ويو آهي گاڏي. اهو ڇئين ڪيئن هڻي ويو اٿو؟ بس هاڻي هڻي ويو آهي، مون کي در قسمت گڏيون ڪنهن کي وڏيون ڪنهن کي ننڍيون. ڇو ڇائين هڻي ويو اٿو؟ بس هڻي ويو آهي. ڪاٿي ڇو ڀلا ڇا؟ هاڻي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. پيڇا رهيل اچي. پيسا نه رهيل اس مان ڏي، مان جو رهيل اٿس پيسا. هاڻي ڳالهه ٻڌ نئين سر بس. ٻڌايو ڇائين. سائين هاڻي 2200 جو مان جو موبائل هو. ها پوء تان ڏئي ڇڏي هوندو اچي. ڳالهه ٻڌ بابا، ڳالهه ٻڌ. 2500 جو هيو، ٻه ٽي ڏينهن مان هلايو ته هاڻي معنيٰ سمجهه 2200 جو ڪري ڏنومانس. ڇائين. اهو سائين موبائل مان کان ورتو اٿس. چئي ڀاء اهو موبائل مان ڪهڙي گهر واريء چيو آهي مان کي ڳالهائڻ جي لاء ناهي. ڇائين. مان چيو ڀاء وٺ، اعتبار ته جلدي ڪندا آهيون نه. ڇائين ها ڇائين. مان کي چيائين ته گاڏي منهنجو ڪا. تان گاڏي تان کي ڏني؟ گاڏي مان کي ڏنو اٿئي. چئي ڀاء اهو. ڇا ٽيڪ جي هو ڇائين گاڏي مهانگي آهي. ڳالهه ٻڌ نه ڀاء. پوء وري مان کي ڇا چئي ته بس ڪرنٽ نٿو اچي، ٿورو مسئلو ٿئي، 5 منٽن جو حل ٿي ويندي. مان چيو سائين گاڏي ڏي ان ڏي مستري ڏي ويو آهيان. ان مان کي چيو ته ڀاء ان ۾ ڪا شيء ناهي، نه انجڻ اٿس نه موٽر اٿس نه معنيٰ نڙو، ڪا شيء نه اٿس، معنيٰ هي هلندو ئي نه. چپا. بس ٻيو ڏينهن ٿيو آهي پنڌ ڪري ڪري مان هتي مان چيو ڀلا سائي هڻان ٿو ڪجهه ساهه پئي، باقي مران به هٿن ۾ پئي. صحيح آ. بس نوڪري تون جي ڪري ڇڏيو. مون چي سائين ڏٺو اڇا غريبون کي ڇا نه ڦٽائيندا آهيون، تان ڇا نه ڦٽايو، ڌڪ هڻي ڪڍيو. اڇا ڪجهه نه چيو، اڄ تان وٽ ويٺا آهيون. پاڻ چئو. پاڻ چئي پر تو ڳالهه ته ڏس پهرين ههڙي سهڻي آ ههڙي مان چيو ڪا رن اچي. سائين منهنجو ڇا آ ان ۾ اڃا تائين مان کي نه لڀي آ. مان چيو ڪا رن آهي پر تون وري اچي ٿئي ته گڏهه تي هاڻي پادر تي لائق ته بچا هاڻي هي ته تو ڪڍو نه ڇئي آ. هي هٿ مان ڪڍان ٿي. ها ڇا معنيٰ گاڏي ڇائين معنيٰ خراب ڏئي ويو اٿو. گاڏي خراب وڌ کي پاڻ ڏس. ڏٺان ڇا. رائونڊ هڻي آ رائونڊ. هلو مان هڻي چان ڇڏو. هڻي آ مان ته ويا مان به هلان. ها نه نه مان هڻي ٿو چان. هڻي اچ. بس با ڇا ڪيون هاڻي زمانو زور ٿي ويو آهي اعتبار ته توهان تي به ڪونهي. ڪڏي اچان. آ ڇائين ڏٺان اچ نه چڱي طرح. بس اچ مان ماڪوڙي سان کيڏان ٿو تيسين تائين. هيڏانهن ڪاڏي ڀائي هيڏي چڪ پائيندي آ ڀلا سڀ اسان جي مٿان. سائين گاڏي مان ڏٺي آيو آهيان. گاڏي ڏسي آئين ته نه وڻيو هوندي. پاڻ پاڙي جا به آهيون، ٿورو پريون کڻي مولو چئين جا چئي آ. مسلمان ڀائر آهن ها ڳوٺ ته هڪڙو ئي آهي مولوين جو ڳوٺ. هڪڙو ها. مولوين جو ڳوٺ ۽ موالين جو ڳوٺ. ها موالين جي ساڳي ڳالهه آهي. ها چئي آ اهو بيوقوف جيڪو توهان کي گاڏي ڏئي ويو آهي چئي آ. صفا بيوقوف. ڇا نه ڊبو سائين. ڊبو. ته مان هاڻي تان هت مولوي به آهيو ڇوڻا ڇري لاء به آهيو. گاڏي ۾ هٿ نه وجهه ڏس ٿورو. نه سائين لڳيو بس خير آ. نه ائين ماڻهو وٺندو آهي نه پيار مان وٺندو آهي نه. هاڻي ته مان توکي وٺان ٿو. ها سائين ڀلي وٺي ٿا سگهو. تون جبل تي ۾ لڙي ۾ ٿي. هلو ته ٻڌو سائين. ڳالهه ٻڌو نه سائين. ڳالهه ٻڌ. گاڏي تان پاڻ ميون پر هنيون ها سائين مان ڪنهن سان برو نه ڪندو موالي. چوندا آهن ماڻهو موالي چوندا آهن بيوقوف آهن بيوقوف نه آهيان. ڳالهه کي کٽائي مان ته ڇا ٿو وڃي. سائين ها ته هاڻي هي جيڪو آهي نه سائين ته گاڏي اڇل ۾ سڌي ڳالهه آهي توهان کي گاڏي سائين هڻي آ. هڻي ويو نه؟ هڻي اٿو گاڏي. بس پوء اها مان جيڪي بائيڪ ڇاتي تي ويٺو ڪريان. گاڏي هڻي اٿو پوء پاڻ بڇاڻي ائين ٿا ڪيون سودو ٿا ڪيون سائين. بس سودو ڪيون ٿا الاء ڪهڙو سودو الاء ڪري فائدي ۾ وڃي نه ته. صحيح آ جيڪي منهنجا توهان ڏي 2000 هيا. ڪهڙا 2000 تنهنجا؟ هي توهان کي جيڪي ڏئي آيو ڇي ڏئي آيو ڇي. ڏس بابا تون آئين اٿي آئين ته مان توکي پادرڻي ڪڍيو تون چيو گڏ آيا. ها. ته مان پادرڻي پوء 2000 ڪهڙا تو ڏنا مان کي. سائين 2000 مان ڏنا نه متان اتي ڪري پيا هجن ڪٽڻ ڪٽڻ ۾ تان جي ان ۾ بينچ جي هيٺون. ها. بس صحيح آهي. بچي پوء سمجهه تان جي گهٽ ۾ لڳا ني سائين. لڳائي پر پوء هاڻي. ها لڳائي. الائي آهي نه الائي نه اتي ڀاء مان کي هٿ ۾ ڏنو ٿي ڏس ڳالهه. سائين بس هاڻي بس ڇو ٿو ٿا ڪيون ڇڏيو ان ڳالهه کي. هل هل ڪيئن سودو معنيٰ هل. بس هاڻي سمجهو مون وٽ آهن. ها سمجهه تان وٽ آهن. سمجهو مون وٽ آهن. ها بس. ها ته بس اهي تان 2000 جهليو. 2000 مان جهليا. اڇان پنهنجو جيڪو آهي ڇو نه گاڏي مان تان کان وٺان ٿو. گاڏي وٺين ته مان وٺان تان کان. ۽ 2000 نه لڌا؟ نه لڌا ته پوء سائين هاڻي اهو تان جو ڀاڳ آ. نه سائين پوء اهو ڪيئن ڀاڳ آ؟ ڀاڳ آ نه تان جو. اهو سائين وارو نه ٿو کائي. مان پوء اهو هن کي کڻي کاٻاڙ ۾ وي. ڀلا نه لڀيو ته تان کي مان 1500 ڏئي ويندو ڇي. 1500 هاڻي اهي جهڙي. 500 اڇان جي به خرچي هڻان ٿو ڪنهن کي ڳاٽي ۾ مان. هل صحيح آ ڀلا صحيح آ ڀلا. هاري کان ڦيٿو ڀلو نه لڌا ته 1500 ڏئي وڃجان. ڇئي آ واهه تو بس اسان موالي اعتبار به ڇڏي ويو مولائي اهو ڇا مولوي اعتبار به منٽ ڪندا آهيون. چا تان ماڻهن کي پادر به منٽ هڻندا آهو. پادر منٽ هڻي اهو ڪهڙي ڳالهه آهي پادر هڻندا. ڇئي آ مڇي الائي ڇئي خير ڪندو هي مان تان کي ڏئي ويندو ڇو پوء واهه تو آهي منهنجو مڙس ڇاڻو آهي. بس هاڻي مان اتي ئي وڃان ٿو. ماڻهو چوندا آهن موالي بيوقوف آهن پر اسان وڏا ڇاڻا آهيون چريا. اهو ڇا ڳالهه آهي؟ تو جهڙن کي بيوقوف ڪري وجهندا آهيون ڪنهن مهل هنر هجي هنر هجي ڳالهه ڀلي ٿا ڪيان. نه هاڻي مان وڃان ٿو ڀلي ڪندو مان ريڙهيون کائي ٿو مڙئي گهر پڄان ٿو پر تون ڏئي وڃجان پوء ٿي جان. ڇئي آ. مان فون ڪري موبائل نمبر اٿئي موبائل ئي ڏئي ڇڏيو هل. ڇت ويهاڻا ڏئي وڃ ڇمي پئو. بس ٺيڪ آ مان جو اعتبار آ توتي مولا وڌائيندي. الاء دعا ڪجو مولوي ڇا وو. بس صحيح آ الاء وڌائيندي. مٿي ملن. صحيح آ مان وڃان ٿو 2000 کان مٿي ملئي اڌ اڌ. پئسن ۾ اٿ. هليو پوء گڏيا ڪيون. بس ٺيڪ آهي هاڻي هلياسين بس گاڏي تنهنجي حوالي. چئي آ مولا مددگار. چئي آ هلي هلي چئي.